ਰਹਾ ਨੂੰ। ਤੋ ਜਿਵੇਂ ਹੋਵੇ ਸਜਾਦ ਬੁਰਾਣੀ ਸਾਹਿਬ ਕਸੀਦਾ ਤੋਂ ਕੁਝ ਜਨਾਬੇ ਮੀਸਮ ਦਾ ਸੁਣਾ ਗਏ। ਮੇਰਾ ਦਿਲ ਪਿਆ ਦੇ ਜੋ ਮੈਂ ਇੱਕ ਸਤਰ ਜਨਾਬੇ ਮੀਸਮ ਦੀ ਪੜ੍ਹਾਂ। ਬੋਲੋ, ਦੋ ਕਸੀਦੇ ਮੈਂ ਪੜ੍ਹਨੇ ਅਤੇ ਦੋ ਦੇ ਦੋ ਬੰਦ ਸਲਵਾਤ ਬਾਬਾ ਦੇ ਬੋਲਾ। ਕਿਉਂਕਿ ਕਾਫੀ ਸਾਰੇ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਜੇ ਕੋ ਵਕਤ ਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਵੱਲੋਂ ਕੋ ਕਈ ਸ਼ਾਇਦ ਹੀ ਪਤਾ। ਕਾਫੀ ਅਰਸਾ ਥੀ ਗਿਆ ਨੌਕਰੀ ਕਰੇ ਜੇ ਖੜ ਵੰਜੂ ਤਾਂ ਬਸ ਪਹਾੜ ਪਹਾੜ ਹੀ ਪੜ੍ਹ ਸਕਦੇ। ਪਿੰਨੀ ਹੋਈ ਖੈਰਾਤ ਹੈ ਕੇ ਸੱਟ ਨਹੀਂ ਜੋ ਪੰਜ ਮਿੰਟ ਬਾਅਦ ਮੁੱਕ ਹੋਏ ਸਰ। ਤਵੱਜੋ ਹੈ ਨਾ, ਉਹ ਜਲਾਲ ਦਾੜੇ ਦੀ ਨਗਰੀ ਵਿੱਚ ਮੈਂ ਰਜਬੀ ਤੇ ਜੋ ਉੱਠਿਆ ਨਾ ਸੀ ਅਤੇ ਕੈਮਰੇ ਵਾਲਾ ਖੜ੍ਹਾ ਹਾਂ, ਮੈਂ ਕਿਹਾ ਹੁਣ ਤਾਂ ਡਾਢੇ ਦੀ ਨਗਰੀ ਵਿੱਚ ਖੜ੍ਹਾਂ, ਇਹ ਇੱਕ ਕੈਸਟ ਕੁਝ ਨਹੀਂ ਕਰੇਗੀ, ਕੋਈ ਵਾਣ ਦਾ ਪਿੰਨਾ ਚਾਹਵਾ। ਬੋਲੋ, ਬੁਖਾਰੀ ਖੋਨ ਹੈ ਬਰੇਕਾ ਸ਼ਰੇਕਾ ਮੇਰਿਆਂ ਕੋਈ ਨਹੀਂ, ਤੁਹਾਡੇ ਦੋਹੀਂ ਦੇ ਅਸਾਂ ਨਤੀਜੇ ਹੋ। ਉੱਠਦੇ ਤਾਂ ਅਲੀ ਹੱਕ, ਬੋਲੋ ਚਾ, ਬਹਾਂਦੇ ਤਾਂ ਅਲੀ ਹੱਕ। ਬੰਦੇ ਕਿਹਾ ਯਾਰ ਹਾਲਾਤ ਖਰਾਬ ਹੈ, ਤਕੀਆ ਕਰ, ਅਲੀ ਅਲੀ ਕਰਨਾ ਛੋੜ, ਜਿਹੜਾ ਹਾਜ਼ਰੇ ਉਹ ਗੈਰ ਹਾਜ਼ਰੀ ਦੇ ਵੇਂਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਮੁਸਕਰਾ ਕੇ ਵੀ ਸਮਾਂ ਦੇ ਤੇਰਾ ਕਿਆ ਖਿਆਲ ਹੈ, ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਛੋੜ ਬਿਸਮਿਲਾ ਬਿਸਮਿਲਾ। ਤੁਹਾਡੀ ਜ਼ਿੰਦਗੀ ਹੋਵੇ ਬੱਚੇ ਮਾਲਿਕ ਰੰਗ ਲਾਵੇ, ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਹਯਾਤੀ ਸਾਦਾਤ ਮੌਮਨ ਦੇ ਵੇੜੇ ਵਸਣ। ਲਓ ਜੀ, ਦੌਰ ਬਦਲ ਗਿਆ, ਲੰਬੀ ਤਸ਼ਰੀਹ, ਇਹ ਜ਼ੰਜੀਰਾਂ ਜਕੜਿਆ ਹੋਇਆ ਜਨਾਬ ਮੀਸਮ ਹੁਣ ਲਾਈ ਵੈਂਦੇ ਨੇ ਅਤੇ ਅੱਗੋਂ ਇੱਕ ਬੰਦਾ ਆ ਕੇ ਮੀਸਮ ਤਕੀਆ ਕਰਿਆ ਅਤੇ ਕੋਈ ਮਾਰਦੇ ਸਨ, ਕਤਲ ਕਰਦੇ ਸਨ, ਮੁਸਕਰਾਉਂਦੇ ਹੀ ਵੈਂਦੇ ਅਤੇ ਜੋ ਕੁਝ ਜਵਾਬ ਦਿੱਤੇ ਸੀ। ਅਗਰ ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤਾਂ ਮੁਰਾਦ ਪੂਰੇ ਤਰਜਮੇ ਵਿੱਚ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੋ, ਪੜ੍ਹੋ ਸਲਵਾਤ ਇੱਕ ਵਾਰ ਜਵਾਬ ਲਾ। ਸਾਦਾਤ ਮੌਮਨੇ ਤੋਂ ਬਾਬੇ ਤੋਂ ਗਿਣਦੇ ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਦੁਆ ਗਿਣਨੀ ਹੈ, ਦੁਆ ਦੇਵਣੀ ਹੈ, ਸਲਵਾਤ ਬਾ ਜਮਾਤ ਆ ਗਈ ਲਾ। ਹੱਥ ਖੋਲ ਕੇ ਜ਼ਰੂਰ ਪੜ੍ਹੋ, ਹੱਥ ਖੋਲ ਲਾ। ਹਾਂ ਬਾਈ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਹੋ, ਸਲਾਮਤ ਰਹੋ। ਦੋਹੀ ਗਿਰਣੇ ਅਤੇ ਦੋਹੀ ਦੇਵਣੇ, ਕੋਈ ਤੌਲੀ ਬਿਸਮਿਲਸ, ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ ਹੋਵੇ, ਕੋਈ ਤੌਲੀ ਤਸ਼ਰੀ ਨਹੀਂ, ਦੁਸ਼ਮਣ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕੇ ਮੁਸਕਰਾ ਕੇ ਵੀ ਸਮਕਿਆ ਦੇ ਬਾਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ। ਸਲਾਮੇ ਸਲਾਮੇ ਤੁਹਾਡੀ ਜਾਣੇ ਅਲੀ।
زندگی دراز ہو سلامت رہو میں مطمئن ہاں پگ سجایا ہو گئے بسم اللہ زندگی دراز ہوئے محترم مہربانی اس سے ذمہ نے اور سطر جناب تک پہنچاونا چاہتا ہاں بھائی سبحان اللہ زندگی دراز ہوئے ہاں بھائی جی میں وعدہ کیتے اوہیں وعدہ پورا کرنا چاہتا ایک سلوات ادھاری پڑھو اگلے سال واپس لو جی دو سطر ہو جی میں خلوص نال سنن میں دعا فرمائیے میں سید تہاڈے حق دعا اس میرے حق راہ جانے تے شاہ جانے زندگی باقی تے نوکری باقی ایک ایسا درود پڑھو بانی سمائے سادات مومنہ دے گھراں تے رحمت نال نزول محمد سارے دا ڈیوٹی مالک قبول فرماوے ایک صلوات ہور ہی پڑھو اوچے بار ہاں بھائی علی ولی دی صلا کرے دے جہاں تے زندگی تھوڑا جہ بولو چاہ دعا گھنو چاہ دعا دیو چاہ ہاں بھائی علی ولی دی صلا کرے دے جہاں تے زندگی گزر دی پئیے علی ولی دی صلا کرے دے جہاں تے زندگی گزر دی پئیے علی ولی دی صلا کرے دے جہاں تے زندگی اگر جنون جاگیوں تبت فجر تک میں کھڑا رہا سا نارا با جماعت ہوئے نہ تبیڑی علنا سطر پیش کر رہی ہاں بھائی آسان گیرا کا ذکر کوئی نہیں کہ جگت روٹی کا ذکر کوئی نہیں
بات ہے کیا بات ہے زندگی دراز ہوئے ہاں بھائی سیدہ سادات مومنے دی نگری ہاتھ جوڑی کھڑا چندہ نیمی بیا مگدا موت قبر حشر تے یقین ای تا علی کو من کے مری شک کر کے نہ مری بولا جا ایدے خاندانی سادات مومنی رہندن جراثیم آئی نہیں سکدے ذہن میرے پاسے بندے کو دعوت دے تے سترہ ہاں بھائی زندگی دراز ہوئے ہاں بھائی چلی حشر دا چلی چلے سی شفاعت سادی علی کرے سی چاہے اپنے قدمات وچ رکھے سی چاہے اپنے قدمات وچ رکھے سی اے جیت ساکو نظر میں پئی بسم اللہ جی بسم اللہ بسم اللہ ہائے داری زندگی دراز ہوئے جڑا بندہ پوچھدا ودے بندے کنو سیدہ او بابا مولا رنگ لاوے او خان صاحب مالک زیادہ رنگ لاوے ایک صلوات پڑھو چا شرافت خان صاحب سائیں مسرت سائیں مالک رنگ لاوے جڑا بندہ بندے کنو ودا پوچھدا ہے علی ولی اللہ پڑھا یا نہ پڑھا ہوں میں سیدہ سید ہوے تے باویں امتی جے گڈاڈے تے شک ہے او حلالی نہیں بولا چا جے کو علی پسند نہیں بت وہی کیا آ تے کوے تشریح کر کے صدر سناوا کیا بھائی بولو چاہے جا چیزا سن کے دیکھ رہو زندگی دراز ہوئے ہاں بھائی ہدایت تے قرآن وچ ہے یہ تا شرط ایمان وچ ہے علی کو پڑھنا ہمیں نماز وچ بولو بہت مہربانی معافی منگ کے ایک سطر ہور ایک جلدی دیکھو کتنی میں جلدی کر آیا سطر پیش کر رہی ہیں کیا بھائی علی دی واجب سنو ملائے علی دے بارے پوچھن بنائے بہت مہربانی ہاں بھائی علی زیادہ پڑھ گیا تھوڑا پڑھنا اون کو پرچا مارا جن کو کہنا ہی پرچایا میرے تو پہلے مولا دا بہترین مدہ خان مالک اس کو زیادہ میرے بعد میرے بھائی لیاقت جی ہوئے شرافت مرتضیٰ سے ہم اختتامی ہو رہے کہیں نہیں پرچایا حیرت کب چل رہا پرچاون تا اپنی جاتے رومانی کہنے گی ہوں دے لفظ مراد پور دے سادات و مومنین مالک سائن دے رزق مال برکت دار ڈیوٹیاں قبول ہو میں رومن نڈے میں نہ پرچا میں نہ
کہ قوم روندی واسطے جھڑکا تا نہ دے. واہ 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 کیا بات ہے. کوئی ایسا لفظ نہیں عظمت دا یا دکھاں دا جڑا تہاڈے ذہن وچ نہ ہوئے. بس کہانی دہراون دا نام زاکری ہے. ساکو لفظ بھول ویندن تو آپ یاد ہوندن. بہت پرانا بند اجازت ہوئے تو ڈیڈ بند میں پڑھ لیں پورا مضمون نہیں پڑھا چا اجازت ہے. یقین پردے دے اندر میرے سینی موجود ہیں. مکان میرے وارث زندگی دا پتہ نہیں اگلے سال کون جیتا ہو سی نہ ہو سی. کیا کہ آدم تم گے نہیں دم تائی تیرے وسدی خالق خدا دی مراد پر دے سید مولائی میں کوئی نہیں رلیا ہے او دنیا تے پہاڑی ابو درجات ہوئے ملے استاد محترم علامہ وزیر ہے دھنج سیر وہ آدن ہیک پتھر تو بی بی پیر چاویا مراد پر دے سائد و مومنو اگر دوجہ پتھر تے پیر نہ وے دہائی پچھلے پتھر در رنگ سرخ ہوئے دائی ہوں دے تلاب دے ہوں دے لاب دے میرے پیدا میرے مسائبے پچھلے پتھر در رنگ سرخ ہوئے دائی پہاڑی ابور کی تھی اما میری ناکا بلہا مسلح بچھا بالکل مختصر کر دیتا ہے بی بی نماز پڑی اما واج میری سواری گھر بھلا ہوئی بھلا ہوئی دائی سواری دے قریب آوے تا سواری مر گئی رو دی آئی واپس ولی اما رو دی کیوں ہے آدھی انہا جیوی سواری مر گئی اچھا وین قبول ہوئے پہاڑی دی لہیے سیاہ بدل اندھیری چلی چھوڑنے دے مضمون انگلے رضا کو زہر ملی ہوئی جتنا لہر تنگ کی تاوے رضا جو کے لے کیا دے حسبی اللہ. واہ بھائی واہ حوصلے ناد میں دی رولی بھیڑ. واہ بھائی واہ قبول مجلس سے یقین بی بی موجود یا گھوڑے سوارے گھوڑا دڑیا دیا میں کو آکھ والا مار کے لگے اے میں پردہ دار موسیٰ کاظم دی دیئے رضا دی بھیڑا سوار بابا نہیں رکیا قریب اے پردہ بڑھائے واگ بھکری گھوڑے سوار جنہیں چٹی ڈاڑی آنے بیٹھی ہو
موسیٰ کاظم دی دیا رضا دی بھیڑا سوار دا متھا کوچ لگ ادے وقت سے کہنی دھیے ہے تبا سچے باتم تبا سچے موسیٰ کاظم دی دیا رضا دی بھیڑا مراد پور تے دور دور دے سید و مومنو اکھی نہیں ساون دے بدل سیدہ دے میں چوڑا سا تا کہہ دیا اے میں مظلوم دی دھیے میں نال ریا ہر منظر تے انشاءاللہ 6-7 ذی الحج